واری ݙروݨا بݨیوں اتے ہتھ نہ لاندے ݙردے۔ جاندی واری ݙروݨا بݨیوں، ہتھ نہ لاندے ݙردے۔ جنہاں لئی پاپ کمائے، کتھے نی تیرے گھر دے؟ جیڑھی اولاد دی خاطر، جنہاں رشتہ داراں دی خاطر اللہ تے اوندے رسول دے دین کوں کنڈ کیتی رہ ڳئے۔ اڄ ݙیکھ، تیݙی اکھ بند ہوئی پئی ہے تے اینجھے وی واقعات ساکوں سݨݨ کوں ملدن کہ سکے پتر کوں جنازے دا ݙا وی نہیں آندا، سکی اولاد کوں غسل دا طریقہ وی نہیں آندا، سکی اولاد کوں کفن دے کتنے کپڑے ہوندن بابے کوں پواوݨے، او وی نہیں آندا۔ کفن واسطے وی بندہ سݙویسی، غسل واسطے وی بندہ سݙویسی، جنازے واسطے وی۔ میں کہ چس تاں اے ہے نا، جیڑھی اولاد دی جناب والا اساں جیڑھے باپ دی وراثت سنبھالی ٻیٹھے ہیں، اوندا جنازہ وی آپ پڑھاؤں ہا۔ مزہ تاں تاں ہا، اوندی قبر دے اندر اتر کے وی قرآن پتر پڑھے ہا، قبر دے اتے ٻہہ کے وی قرآن خود پتر پڑھے ہا۔ کہ قرآن دے اندر آپ فرمایا نہیں کہ جیں ویلے کوئی اولاد التحیات دے اندر ٻہہ کے اللہ دی بارگاہ وچ ماں پیو واسطے دعا منگدی ہے، تے اڄ دعا واسطے کٹھے تھئے ٻیٹھے ہیں، دعا کرو ساݙی اولاداں کوں اللہ نیک بݨاوے۔ تے دعا کیا ہوندی ہے؟ ربنا اغفر لی ولوالدی، یا اللہ میݙی وی بخشش فرما، میݙے اماں تے ابے دی وی بخشش فرما۔ ایندا ثواب کئی وݙے وݙے ختمیں کولوں وی زیادہ ہے۔ اے قل خوانی توں وی زیادہ ثواب۔ اولاد اگر پنج وقت دی نمازی ہے، رب کعبہ دی قسم، اساں ایں رستے کوں چھوڑ کے صرف دنیا دی خاطر بڑے بڑے کم کریندے ہیں۔ کݙہیں اولاد کوں پکڑ کے وی دہلیز محمد دا رستہ ݙکھائے وی؟ کݙہیں اولاد دا ہتھ پکڑ کے دین دے رستے تے کھڑائے وی؟ اگر اولاد کوں بچپن توں دین دے رستے تے چلایا ہوندا نا، تو پچھے اولاداں ٻڈھیپے دے اندر تکلیف نہ ݙیوے ہا، بلکہ اماں ابا ٻڈھے ہووے ہا، اولاد پیر دھو دھو کے پیندی ٻیٹھی ہووے ہا۔ اگر بچپن توں انہاں کوں دین دا رستہ ݙکھایا ہووے ہا۔ کئی دوست آہندن جی اولاد نافرمان ہے، دڑکے ݙیندی ہے، جھڑکاں ݙیندی ہے، دعا کرو مولوی صاحب، کوئی تعویذ ݙیو، کوئی پاݨی دم کر ݙیو۔ میں کہ ہک تعویذ آمنہ دے لال ہی ݙتا ہا، ہک تعویذ امام الانبیاء ݙتا ہا کہ ایں تعویذ کوں سنبھال کے رکھائے تے اولاد دے ڳل اچ پوائے۔ او تعویذ کیا ہا؟ تہاݙے میرے آقا و مولا، سارے پڑھو، صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، علموا اولادکم ثلاث خصال، اپݨی اولاد کوں ترے چیزاں ضرور سکھائے۔ کتنیاں چیزاں؟ ترے چیزاں۔ ٻیا کوئی شے آوے نہ آوے، پر آمنہ دے لال فرمائے، اے ترے چیزاں ضرور ہونیاں چاہیدیاں۔ کیا تساں تے میں انہاں ترے دی حفاظت کیتی؟ او ہن کیڑھیاں؟ سرکار نے ارشاد فرمایا، سب توں پہلے اولاد کوں حب نبیکم، اپݨے نبی دا پیار سکھائے۔ اولاد دے دل دے اندر نبی دی محبت پیدا کرائے۔ اے او دولت ہے، رب کعبہ دی قسم، جیں ویلے بچپن توں اولاد کوں محبت رسول دا درس ݙتا ونڄے نا کہ پترا، تیکوں زندگی ملی ہے سوہݨے نبی دے صدقے۔ اے میرے پترا، اے زمیناں جاگیراں نبی دے صدقے ہن۔ اے میرے پتر، تیری جوانی نبی دے صدقے ہے، تیرا حسن نبی دے صدقے ہے، سارے ویڑھے آباد ہن تے امام الانبیاء دے صدقے ہن، بلکہ کائنات وی اگر چلدی پئی ہے تو امام الانبیاء دا صدقہ چلدی پئی ہے۔ اگر بچپن توں اولاد کوں درس ݙتا ونڄے ہا تاں اے اولاد وݙے تھی کے نبی دی غدار بݨے ہا، نبی دے دین کوں کنڈ کرے ہا، بلکہ او تاں خوش تھی کے پنج وقت دی نماز پڑھے ہا، میں سجدہ کریساں، میݙے نبی دی اکھیں ٹھرسن، میں درود پڑھساں، میݙے محبوب خوش تھیسن، اللہ وی راضی تھیسی، رحمتاں دا نزول تھیسی۔ پچھے دین تے چلاوݨ انہاں واسطے اوکھا نہ ہووے ہا۔ اگر بچپن توں اولاد دی تربیت اوں طریقے نال کیتی ونڄے ہا جیویں سارے نبی چاہندے ہن۔ اگر بچپن وچ حضور دا پیار آ ونڄے نا، پچھے منظر کیا ہوندے، منظر کیا ہوندے؟ پچھے اوکھے اوکھے کم وی نکی نکی اولاد کر ویندی ہے۔ مدینہ دی دھرتی ہے، جنگ دا اعلان تھی ڳئے، جہاد تے ڄلو بھئی۔ تے جیں ویلے جہاد تے ونڄݨ دی واری آئی نا، ݙو نکے نکے ٻال وی نال ٹر پئے، چھوٹے چھوٹے ٻچے، او وی جہادی لشکر روانہ تھی ڳئے، کیونکہ سوہݨے نال پیار آندے نا سئیں، جو ساݙا نبی جہاد وچ ونڄے، اساں گھر ٻیٹھے رہوں۔ ساݙے امام الانبیاء میدان جہاد وچ کافراں دا مقابلہ کرن، تیر تلواراں دا مقابلہ کرن، اساں ٹھڈی چھاں تے ٻیٹھے رہوں، اے کیویں ہو سڳدے؟ نکے نکے ٻال ہی ٹر پئے۔ سرکار نے ٻالاں کوں ݙٹھا نا، حضور فرمائی نے ٻالاں کوں واپس بھیڄ ݙیو۔ ٻال رووݨ لڳ ڳئے، ٻال پریشان۔ انہاں چوں ہک ٻال اڳاں ودھ کے آہدے، یا رسول اللہ، یا حبیب اللہ، میݙا نشانہ وݙا پکا ہے، میں تیر ݙاڈھا سوہݨا چلا گھنداں، تہاݙی مہربانی، میکوں نال لئی ونڄو۔ سرکار مسکرا کے فرمایا، جی چلو، ایکوں نال آوݨ ݙیو۔ تے جیں ویلے او آوݨ لڳے نا، نال ٻیا جیڑھا اوندے کٹھے ٻچہ آندا پیا ہا، او آکھݨ لڳا، یا رسول اللہ، میݙی تے ایں چھوٹے ٻچے دی کشتی چا کراؤ، میں ایندے کولوں ݙاڈھا ہیمی۔ حضور ایکوں نال لئی ویندے وے تے میکوں کھڑائی ویندے وے۔ تے ایہے ݙو ٻچے ہن میدان بدر دے اندر۔ حضرت عبدالرحمن ابن عوف آہدن، جیں ویلے 1000 دا کافراں دا لشکر اڳوں آیا کھڑا ہا نا، تے میں اپݨے دائیں بائیں ݙٹھے، بھئی ایݙو ہی نکا جیہاں ٻچہ ہے، ایݙو ہی چھوٹا جیہاں ٻال ہے۔ تے میں سوچیندا کھڑا ہامی بھئی جیں ویلے کافراں نال جنگ تھیسی، تعداد تاں انہاں دی 1000 ہے تے اساں ہیں 313۔ انہاں کولوں تیر، تلواراں، نیزے، اسلحے سارا کجھ ہے، ساݙے کولوں ہن سوٹیاں۔ او اٹھاں دے سورمے پی کے آئے کھڑے ہن، ساݙے پیٹ تے ہن پتھر تے کھجوراں۔ شام کوں، تے روزہ رکھ کے میدان بدر دے اندر ڳئے کھڑے۔ 17واں روزہ ہے، پہلا رمضان دا روزہ، ایہی رمضان وچ روزے فرض تھئے۔ تے کجھ او وی لوگ ہن جیڑھے رمضان آوݨ توں پہلے پریشان ہوندن۔ او جی وت آ ڳئے، وت آ ڳئے۔ میں کہ حضور نے ارشاد فرمایا، اگر میرے امتی کوں رمضان دا پتہ لڳ ونڄے نا تاں وت دعا کرے، یا اللہ پورا سال رمضان بݨا چھوڑے ہا، پورا سال رمضان ہووے ہا، پورا سال روزے رکھوں، پورا سال عبادتاں کروں، کیونکہ رمضان وچ شیطان پکڑیج ویندے تے نیکی کرݨا آسان تھی ویندے۔ اللہ دی یاد ہر دل دے اندر آ ویندی ہے۔ تے بہرحال رمضان دے روزے رکھ کے حضور دے غلام جیں ویلے میدان بدر وچ ڳئے کھڑے ہن نا، منظر بڑا عجیب ہا۔ منظر بڑا عجیب ہا۔ میں عرض ٻیٹھا کراں، جیں ویلے بچپن توں نبی دا پیار سکھایا ونڄے، پچھے اولاد نبی دی غدار نہیں بݨدی، بلکہ نبی دی وفادار بݨدی ہے۔ پچھے اٹھدی ہے، ٻانہی نبی دے تذکرے کریندی ہے۔ چلدے پھردے، خوشی ہووے کہ غمی ہووے، ݙکھ ہووے کہ سکھ ہووے، غربت ہووے کہ امارت ہووے، مال و دولت۔